ڊرامو پنهنجا پراوا اهو ڀلو نالو آهي. تمام بهترين ڊرامو هو ۽ ان ۾ هڪڙي سين هئي اسان جي سنڌ جو تمام مهان اداڪار اسد قريشي صاحب جيڪو شير خان هو ان سان هڪڙي سين هئي ان ڊرامي جو ڊائلاگ زندگي موت جي پرواهه اري تو جهڙا بزدل ڪندا آهن شير خان بزدل جيڪڏهن توکي گولي هلائڻي آهي ته به هلائي گولي هي تنهنجو جو سينو حاضر آ پر هڪ ڳالهه منهنجي ياد رکي ڇڏجانء جيڪڏهن مان تنهنجي گوليء کان بچي ويم پوء مولا ٿو ڄاڻي تون منهنجي گوليء کان ڪونه بچندين ڪونه بچندين. بس. يار هڪڙي ڳالهه ٻڌو چئي ٿو هلائي گولي. جيڪڏهن مان بچي ته توکي ڪونه هاڻي تان اهو چئو ته هن کي ڇڏيندو ڪو ظلم آ يار ڇڏيو خدا کي مڃو خدا کي مڃو گهٽ ڏاڙهيون هڻو اولاد ٿو ڄاڻي مان ائين ڪري ٻڌائي ڊائلاگ ٻڌائي ڏسان ٻڌائي توکي جيڪڏهن گولي هلائڻي آ ته مزي ٻاهر ڪر سامان کي جيڪڏهن ڪو ماڻهو ماري وجهي. توکي خبر ناهي مان وڏو خوني ماڻهو آهيان جيل ۾ جو گهر آهي بادلن جي پرواهه ئي ناهي. بادلن جي پرواهه نه اٿئي؟ ڪانهي ڪا. ڇو؟ گهڻا آهن پاڻ وٽ. هڪڙو هي چئي ٻيا پيا آهن. معنيٰ پرواهه نه اٿئي بادلن جي؟ بلڪل ناهي نه بابا هوندا ته پرواهه ڇا جي هوندي. اڙي ڊڄو ڊڄو بادلن کان. وڏي ڳالهه آهي پئسي جو ٽينشن ناهي. پئسي جي به ٽينشن اٿئي؟ آهي ڪونه ٽينشن ڇا جو. هي پئسا اسان جا چيو ته مان هن کي ڏيندم کڙيء کي. ها ڀلي ڏين. ڏين نه. ڏيندا ته مان ناراض ڪونه ٿيندو آهيان. السلام عليڪم ۽ يا علي مدد. جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي. جيڪڏهن توهان کي خوني ماڻهو ۽ مواليء جو ايٽم وڻيو آهي ته هڪ زوردار تاڙي. ۽ سائين اسان جو مرشد سائين ديدار شاهه ويٺو آهي ان جي وڏي مهرباني. ڪلهه کان اسان سان گڏ آهي ان جا مرشد جي لاء هڪ زوردار تاڙي وڏي مهرباني مرشد جي. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. ڪري مست ڇڏيندي آن مون کي جڏهن نيڻ کڻي تون ڏسندي آن. ناراض نه ٿي هڪ ڳالهه چوان تون مون کي ڏاڍي وڻندي آن. هي سڄو مزاحيه ايٽم هو. مان توهان کي ڪجهه ڊرامن جا ڊائلاگ، ڪجهه فلمن جا ڊائلاگ، چاهي ته ڪجهه ڊائلاگ اسان ان جي ڪري ساڳا ئي ٻڌائيندا آهيون جيڪي اسان جا مشهور آهن ڇو ته هر شو ۾ ڪجهه دوست اسان جا ٻيا ٿا اچن. سڀ کان پهريان ڊرامي پٿر دنيا جو ڊائلاگ ان کان پوء ڪجهه ٻيا. آز تڪ لاء دلاور خان آز تڪ لاء ڪٿي نڙيء تي لت رکي يا زبان ڇڪي ڪاون ۽ ڪتن کي رجائي. اري تون ڇو ٿو سمجهين ته مان توکان ڊڄان ٿو؟ نه دلاور خان نه، نه. تون ڀلي ڪيڏا به پهرا لڳاء، مان انهن پهرن کي ٽوڙي تنهنجي ئي گهر ۾ گهري سونيء کي کڻي هليو ويندم. ڏسان ته مون کي ڪير ٿو روڪي، ڇو ته موت جو ٻيو نالو مجو آ مجو، ۽ مجو پنهنجي دشمن کي معاف ناهي ڪندو. پر ايڏو سيء ناهي توهان کي مان پاڇڙو تاڙي وڄايو. مهرباني. ڊرامو نئون ڊرامو هلي ٿو اسان جو ڪي ٽي اين تي راڄ راڻي تمام بهترين ڊرامو آهي پر ان ۾ هڪڙو ڪريڪٽر منهنجو تمام مظلوم جو ڪريڪٽر آهي ۽ هڪ غريب جو ڪريڪٽر آهي زمين مان تيل ته نڪري ٿو پر منهنجي لاء ويل ٿو ٿي وڃي. اهڙو ڊرامو آهي جو زمين جو تيل ته نڪتو پر مائي هلي وئي منهنجي هٿن مان، مائي مري وئي. سو. تيل زمين مان ٿو نڪري، ويل تنهنجي لاء زمين مان ٿو نڪري يا تون مان ٿو نڪري؟ اهو ان جي ڪري ته زمين مان تيل ٿو نڪري ته زمين وڏيرا چون ٿا اها اسان کي ڏي، اسان کي ڏي. ته دوستو هڪڙي سين هئي. اچو ڳوٺ وارؤ اچو مان سڄي ڳوٺ کي سڏ ٿو ڪيان اچو مان توهان کي زمين لکي ٿو ڏيان لکي ٿو ڏيان مان توهان کي زمين پر مان هن ڌرتيء تي جهيڙو نه ٿو ڏسڻ چاهيان هن ڌرتيء تي امن ڏسڻ ٿو چاهيان امن خدا جي واسطي اچو اچو اڙي هن ڌرتيء تي رحم ڪيو اڙي ڪيترا خون وهائيندم. هيء ڌرتي حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي نگري آ. هيء قلندر شهباز سچل سامي جي ڌرتي آ. رحم ڪيو هن ڌرتيء تي. اچو مان توهان کي زمين لکي ٿو ڏيان. اچو اچو. اهو هيو ڊرامو راڄ راڻي. تمام بهترين ڊرامو. ڊرامو ڪنڊن جي سيج. سائين تمام ڀلو ڊرامو هيو پٿر دنيا کان پوء. پٿر دنيا ته پنهنجو مٽ پاڻ هيو. ليڪن ان ۾ هڪڙي سين هئي سيد نثار شاهه سان جيڪو هاشم آ جيڪو هاشم آ اسان جو تمام سنڌ جو هڪڙو تمام وڏو اداڪار آ پر وڏي ڳالهه آ ته اسان جو مرشد آ سيد بادشاهه آ سيد نثار شاهه ان سان هڪ سين هئي منهنجي اندر ۾ باهه جو ببڙ ٿو ٻري بابا سائين باهه جو ببڙ ۽ تون چوين ٿو ته مان پنهنجي دشمن کي ڇڏي ڏيان. نه بابا نه، هن زمين ۾ مان هاشم جي رت وهائيندم، رت! ڇو ته چنيسر جي چال، چڱن ڀلن جون وايون وتار، چڱن ڀلن جون. ها يار ائين هاڻي گهٽ ۾ گهٽ چپ ته نه ڪيو. ڊرامو پنهنجا پراوا. اها سين هئي اسان جو سنڌ جو تمام بهترين اداڪار سدوري صاحب جيڪو اسد قريشي آهي. سنڌ کي موت جي پرواهه اڙي تو جهڙا بزدل ڪندا آهن شير خان بزدل جيڪڏهن توکي گولي هلائڻي آهي هلائي گولي هي تنهنجو اڳيان سينو حاضر آهي پر هڪ ڳالهه منهنجي ياد رکي ڇڏجانء جيڪڏهن مان تنهنجي گوليء کان بچي ويم پوء مولا ٿو ڄاڻي تون منهنجي گوليء کان ڪونه بچندين ڪونه بچندين. خوني الائي ڪاڏي هليو آ. ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. هلو. خونيء کي ڇا ڪيان؟ خونيء کي ڇڏ پٽ. هيڏو سارو منجهه هي امان ۾ ساهه وجهي نه ته منهنجو ساهه ٿو وڃي. هي ادا تون ساهه وجهي. منهنجا رانڊا ٿا وڃن هن ۾ اندر. هلو نه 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 اڃا ڪي اڃا ڪي. ڇا ٿيو آ خوني؟ هڪڙو ۾ سڄو بٽ هي جي بٽڻ بٽڻ جيڪي ٻوٽون ڪڍي مارو ڇا. هلو نه.